هڪڙو الله الله وارو اولياء الله هو. ان جو هڪڙو خليفو، چيلو هو، اسٽوڊنٽ هو. اهي ٻئي سياري جي موسم هجي، سيء تمام گهڻو هجي، ڪنهن پاسي وڃن پيا، اتي وڻڪار هجي، برفباري هجي، برف به پوي، تمام گهڻي برف، ته هڪڙو ڪارو اصيل نانگ، ان تي ايڏي ته برف باري پئي آهي، ايڏي اتي برف باري پئي آهي ته اهو ڪارو نانگ جيڪو آهي، ان تي ايڏي برف باري پئي آهي، اهو نانگ کي سڄو سڄو ان برف جيڪو آهي، پاڻ پاڻ منجهه هيڏي ويڙهي ويڙهي ڇڏيو آهي. اهو پنهنجي ان خليفي، اسٽوڊنٽ، ان کي چوي ٿو ته ڪجهه ٽانڊو ٻار، ڪا آگ ٻار ته هن کي سيڪ ڏي. هو سمجهي ٿو ته سائين جو حڪم آهي، هو ته ڪوشش ڪري ٿو ڪو پنهنجي ڪا ڪا شيء وغيره ان کي سيڪ ڏئي ٿو، ٽانڊو ٻاري ٿو ته هو تڏهن سيڪ اچي ٿو، ٽانڊو اچي ٿو ته نانگ منجهه ڪجهه ساهه اچي ٿو. هاڻ سائين چئي ٿو جيڪا تو کير پنهنجي لاء آندو آهي اهو هن نانگ کي پيار. اهو کير ان نانگ کي پياري ٿو. جڏهن اهو نانگ کير پي مست ٿئي ٿو ته نانگ وري ڦڻ ٿو ڪڍي ٿو. ته هو ڏاڍو ڪاوڙجي ٿو، ويجهو ان کي نانگ هي ڦڻ هڻڻ جي ڪوشش ڪري ٿو پر اهو خليفو شاگرد ٿورو پوئتي جو هٽي ٿو وڃي ته اهو نانگ جي ان چڪ کان بچي ٿو وڃي ۽ اهو ڪاوڙ منجهه سائين جن کي چئي ٿو سائين توهان هن تي احسان ڪيو، هن تي ٿورو ڪيو، هن کي توهان سيڪ ڏياريو، هن کي هي برف کان بچيو، هن کي توهان کير پياريو، اڄ هي ته وري اهو ساڳي هو جيڪو آهي ڦڻ ڪڍيو مون تي اچي ٿو ته هو وري کلي ٿو. سائين جن کلن ٿا، اهي چون ٿا پٽ ائين نه، هو تنهنجو ٿورو پيو مڃي. تنهنجو احسان پيو مڃي. هن وٽ ويچاري وٽ ٻيو ڪو ڏيڻ لاء ئي ڪونهي. هن وٽ ڏيڻ لاء آهي ئي زهر. ڇا آهي؟ هن وٽ هو ئي زهر. هن وٽ اهو ئي ته سو هو جيڪو هن وٽ اهو ئي ته سڀ ڪجهه هن جو هو. هن ويچاري توکي اهو پنهنجو جيڪو زهر ئي هن وٽ آهي، هن جي سڄي جائيداد ئي زهر آهي. اهو توکي ان تحفي ۾، ان جي ورثي ۾ توکي زهر ڏيڻ چاهي ٿو. منهنجا دوستو! اگر توهان جو ڪو دوست، ڪو مٽ مائٽ جنهن کي توهان اصلاح ڪريو ٿا، جنهن تي توهان ٿورو ڪريو ٿا، احسان ڪريو ٿا، جيڪڏهن اگر هن وٽ جيڪڏهن ڀٽون وارو زهر آهي، نانگ وارو زهر آهي ته هن ويچاري وٽ آهي ئي اهو، اهو توهان کي اهو زهر ٿو ڏئي ٿو، اهو توهان تي ٿورو ڪري ٿو، هن وٽ ٻي شيء ڪونهي، جنهن وٽ جيتري شيء هوندي اهو توهان کي اها ئي ارپيندو، اها ئي توهان کي واپس تحفي ۾ ڏيندو، پر اسان کي ان جي زهر ڏانهن ڏسڻو ناهي ته اسان کي موٽ منجهه ڪهڙي شيء ٿي ملي. منهنجا دوستو اهو ئي الله وارن جو سبق آهي. اها ان جي سمجهاڻي آهي. انهيء کي چئبو آهي روحانيت. توهان.